نبشتہ کرتہ و ایر انت۔ تاکہ یک روچے کہ حساب و کتاب بیت و من و تو کہ زبان ء دراج کنیں کہ نہ، ما کدی چو کرتہ و ما کجا چو کرتہ، تشهد عليهم ألسنتهم وأرجلهم۔ اعضا یک یک ء وت گواہی دیاں۔ کرتہ، من کرتہ۔ تمامیں وت اقرار کننت و مننت۔ نو اخلاق و آداب ادا بیان بنت گوں اہل کتاب ء سلوک و رفتار۔ اہل کتاب یعنی ہما مذہبانی منوک کہ چہ اسلام ء و پیسر آیانی سرا اللہ ء کتاب نازل بوتگ انت و اللہ ء رسول و پیغمبراں آیانا اللہ ء طرف ء توار پر جتہ۔ مشہور اہل کتاب یہودی انت و عیسائی۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام، حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام، حضرت داؤد علیہ السلام کہ حضرت عیسیٰ و حضرت موسیٰ علیہ السلام ء درمیان۔ اے دور ء تمامیں اہل دین، اہل کتاب گوشگ نسبت ء اعتبار ء، حقیقت ء گا نہ۔ چیا کہ ہما کتاب کہ آیانا گون ء، آ کتاب آیاں چینکہ جاہ درتا و وارتا و بورینتا و پروشتا و چہ وتا دور کرتا و آئی جاہ دگہ لاچینتا۔ گوں اہل کتاباں پہ دیمے ہبر مکنے، چو پہ دیم گپ مہ میڑینے۔ اگر بحثے و خبری نوبت رسید، الا بالتی ہی احسن، گڑا پہ شریں پیم، ادب دائرہ و حدود تہا، اخلاق حدود تہا، علم حدود تہا، سگ و برداشت اوپار حدود تہا، گڑا گناہ ہبر بکنے۔ الا الذین ظلموا منهم، مگر ہمایاں کہ سکیں ظالم و کسملیک و مان میاروک، گڑا گناہ وتی حکمت عملی ہما پیم بکنے۔ اگر جنگ نوبت آت، گڑا جنگ ہم بکنے۔ انچو کہ گوں یہودا بوت، انچو کہ گوں نصرانیاں بوت، انچو کہ پدا رندا رومیانی سلطنت ء زوال ء واسطہ لشکر کشی بوت۔ گڑا آ کارا شما آزات ء۔ ہما کہ کسا بے نہ کننت و پہ علمی و عقلی و ایمانی خبرا ہرسند نہ بنت و بر نہ ترنت، گڑا بچارے چی کرت کنے۔ بلے شما اے بگوشت کہ آمنا بالذی انزل الینا و انزل الیکم۔ مارا صدق و باور و یقین انت، ما ایمان آورتا اللہ ء ہما حکمانی سرا کہ انزل الینا، مئے سرا، مئے گورا نازل بوتگا۔ اللہ ء کلام قرآن کریم۔ مارا ایمان قرآن کریم ء ہر فرمان و حکمے، وما انزل الیکم، مارا ہمے پیما ایمان ہما حکم و فرمانانی سرا کہ شمے گورا چہ شما پیسرتر، چہ ما پیسرتر شمے گورا نازل بوتگ، شمے نبیانی سرا۔ ہما تورات کہ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام آورتا، مارا ہما تورات سرا انگہ ایمان ہے۔ ہما انجیل سرا مارا انگہ ایمان ہے۔ ہما زبور سرا مارا انگت ایمان ہے۔ قرآن و نوکتریں ای رنگ و ننگ و شکل۔ وقتی کہ قرآن کریم اہتا، چیزی نیست کہ آ دینانی تہا پش کپتا و قرآن تہا آئی مان نہ انت، تو دینی چیزے۔ بنی نوع انسان دین و دنیا ضرورتی پیش دینانی تہا بوتا، تورات تہا بوتا و انجیل گا، بلے قرآن تہا نہیں۔ اے پیمیں چیز ہچ نیست۔ و الہنا و الہکم واحد و نحن له مسلمون۔ مئے معبود و مئے اللہ یک، ہمے کہ شمے، ہما اللہ کہ شمے گی، ہما مئے گی۔ ہما رب ءَ را کہ موسیٰ علیہ الصلوۃ والسلام عبادت کرت۔ شمارا یہودیانا وتی دور انسانانا اللہ طرفا تواری بر جتا، ہما اللہ عبادت کنوک ما ایں۔ ونحن له مسلمون۔ و ما پہ ہما اللہ، پہ ہما ذاتا ما وترا سپرد کنوں کہ ما ہمائی حکم و خبر و فرمان تمام چیز منتگاں، قبول کرتگاں، تو مارا دیگہ گپے و خبرے نیست۔ گڑا گوں اہل کتاباں کہ خبر کنیت، ہمے پیم خبر بکنیت۔ پدیم گپ مہ میڑینیت۔ و انشاءاللہ خبر دیماترا روت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی